أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب زكاة الزروع والثمار. مانا بۇ زىرائەت، يەردىن چىقىدىغان زىرائەتلەرنىڭكى ۋە مېۋە-چېۋىلەرنىڭكى زاكىتىنىڭكى بابى دەيدۇ ئەمدى. بىز ئەمدى ئەل ئىختىيار لى تەئلىل مۇختار دېگەن كىتابنى ئوقۇۋاتىمىز يەنە. ئوقۇپ كېلىپ، كىتاب زاكات كەلدۇق. ئۇنىڭكى بېشىدا كىتاب سالاتنى تۈگەتتۇق. ناماز ئوقۇشقا ئالاقىدار بولغان. ئۇنىڭكى ئالدىدا تاھارەت ئېلىشنى، يەنى تاھارەتنى قانداق ئالىمىز، ئۇ توغرۇلۇق، ئىسلام دىنىمىز نېمە دەپ كۆرسەتتى، ئۇنىڭغا ئالاقىدار بولغان مەسىلىلەر ئۇ يەردە تۈگىدى. ھازىر ئەمدى كىتابى زاكات كېلىپ، ئىسلام دىنىمىزنىڭكى رۇكنىنىڭكى ئاساس، ئۈچىنچى رۇكنى بولغان زاكات كەلگەنتۇق. ئەمدى زاكات دېگەن نېمە؟ كىم كىمگە ۋاجىپ، قانداق مالدا ۋاجىپ دەپ، چارۋا مال بولغان بولسا، چارۋىچىلار ئۆزىنىڭكى ماللىرىدا قانداق زاكات بېرىدۇ؟ ئۇنىڭدىن كېيىن ئالتۇن، كۈمۈش، تىجارەت ماللىرى بولغان بولسا، ئۇ ئادەم قانداق زاكات بېرىدۇ؟ بۇنىڭكى ئۈستىدە توختالدۇق. ھازىر ئەمدى يەردىن چىقىدىغان مول ھوسۇل. يەنى يەردىن چىقىپ، ئۇ ئىنسانلارنىڭكى ئۆزى مەنپەئەت ئالىدىغان مۇشۇ مول ھوسۇللارنىڭكى ئۆزىدىن دېھقانلار مانا قانداق ئۇنىڭكى زاكىتىنى بېرىدۇ. ئەمدى بۇ ئاساسەن ئىككى. بىرسى زىرائەت، يەنى زەرەئە يەزرەئۇ، يەزرەئۇ دەيدۇ ئەمدى، زەرئ، تېرىش، زۇرۇ دېگەن، يەنى تېرىلىدىغان، يەنى ئىنسانلارنىڭكى ئۆزى مەن يەيمەن ئۇنى دەپ، ئۆزىگە قۇۋۋەت، يەنى قۇت، يەنى ئوزۇق، يېمەك-ئىچمەك ئوزۇق بولىدىغان مۇشۇ نەرسىنىڭكى ئۆزىنى تېرىپ، ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئۆزىنىڭكى ھاياتىنى داۋاملاشتۇرىدىغان مۇشۇنداق نېمە بار؟ مانا زىرائەتلەر بار، مول ھوسۇللار. مانا بۇنى، ئۇنىڭكى زاكىتىنى قانچىلىك بېرىدۇ؟ ئەمدى مېۋە-چېۋىلەرنىڭكى، مانا بۇنىڭكى زاكىتىنى، ئۇنى قانداق بېرىدۇ؟ يەنى مېۋە-چېۋە دېگەن، زەرئۇن زىرائەت، زۇرۇئۇن زىرائەتلەر دېگەن گەپ. سەمەرۇن مېۋە، سىمارۇن نېمە ئۇ؟ مېۋىلەر دېگەن گەپ، مېۋە-چېۋىلەر. مانا مۇشۇ مېۋە-چېۋىلەرنىڭكى ئۆزىدىنمۇ، مانا ئىسلام دىنىمىزدا شۇ دېھقان بولغان ئادەمنىڭكى، مانا ئۆزىنىڭكى زېمىنىدىن چىققان مول ھوسۇل، زىرائەتلەر. شۇنىڭدەك باغۋەن كىشى بولغان بولسا، ئۇ بېغىدىن چىققان مېۋە-چېۋىلەرنىڭكى ئۆزىدىنمۇ ئۇنىڭدىن نېمە بېرىدۇ؟ زاكاتچۇ بېرىدۇ ئەمدى. ئەمدى بۇ زاكاتنىڭكى ئۆزىنى نېمە دەيمىز ئۇنىڭدا؟ بۇ يەردىن چىقىدىغان زاكاتنىڭ ئۆزىنى مانا ئىسلام دىنىمىزدا ئۆشرە دەپ ئاتايمىز. يەنى ئوندىن بىرنى بېرىدۇ. ئەمدى بۇنىڭدا يەردىن چىققان ۋە مېۋە-چېۋىلەرنىڭكى ئۆزىدىن زاكات بەرگەن ۋاقىتنىڭكى ئۆزىدە ئۇ يىل توشۇش ھېساب ئەمەس. يىل توشۇش ئەمەس. شۇ دېھقان، شۇ باغۋەن، شۇ زىرائەت ۋە مېۋە-چېۋىنىڭ ئۆزىنى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، تەرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، يىغقان ۋاقىتنىڭ ئۆزىدىلا يىل توشتى دەيدىغان گەپ يوق. ئۇنىڭ يىل كەتمەيدۇ بۇنىڭدا. ھەم ھېلىقى ھاجىتى ئەسلىدىن نىسابقا يەتتى دەيدىغان گەپ يوق. ھاجىتى ئەسلىدىن ئاشتى، نىسابتىن، نىسابقا يەتتى دەيدىغان گەپ يوق. مەيلى ئۇنى نىساب يوق. بۇ يەردىن چىققان مېۋە-چېۋىلەرنىڭكى، يەردىن چىققان مول ھوسۇل ۋە مېۋە-چېۋىلەرنىڭكى، ئاشۇ بېرىدىغان زاكىتىنىڭ ئۆزىدە بۇنىڭدا نىساب يوق. چىققانلا نەرسە بولغان بولسا، ئۇ ئادەمنىڭكى ئۆزى، مەيلى باي بولسۇن، مەيلى كەمبەغەل بولسۇن، ئۇ ئادەمنىڭكى ئۆزى شۇ چىققان نەرسىنىڭكى ئۆزىدىن ئوندىن بىرنىچۇ بېرىدۇ. بۇنىڭدا ھەم يىل توشۇش، ھەم ئۇنىڭغا نېمە كەلمەيدۇ، كەتمەيدۇ. مانا بۇغداي تېرىپتۇ، قوناق تېرىپتۇ، ئاپا تېرىپتۇ، گۈرۈچ تېرىپتۇ دەيلى بىزنىڭكى رايونلىرىمىزدىكىدەك. ئەمدى ما يەردىكىدەك، مەسىلەن، نوقۇت تېرىپتۇ دەيلى ۋە ئۇنىڭدىن باشقا، ھېلىقى ھەر خىل بۇلغۇر دەيمىز، ئۇنىڭدىن باشقا، مۇشۇ ھېلىقى ماش دەيمىز، ئۇ. ئەمدى مېۋە-چېۋىگە كەلسەك، مېۋە-چېۋىنىڭكى ئۆزى ئۈزۈم دەيمىز، ئۆرۈك دەيمىز، ئالما دەيمىز، مەسىلەن. تاۋۇز دەيمىز ۋە ئۇنىڭدىن باشقا، قوغۇن دەيمىز، شاپتۇل دەيمىز، مۇشۇ ياڭاق ۋە ھاكازا بىناسكەرەكلەرنىڭكى ھەممىسى مانا مېۋە-چېۋىنىڭكى ئىچىگە نېمە قىلىدۇ؟ كىرىدۇ. كىرگەندىن كېيىن شۇ نەرسىنىڭكى ئۆزى شۇ دەرەختىن ئالغان ۋاقتىنىڭ، يىغقان ۋاقتىنىڭ ئۆزىدە ئالدى بىلەن شۇ يىغىپ، ئۇنى ھېسابلاپ، ئۇنىڭدىن مەسىلەن، 100 كىلو كەلگەن بولسا، 100 كىلونىڭكى، مەسىلەن، 1 كىلونى، مانا 10 كىلونى نېمە قىلىدۇ؟ بېرىدۇ. يەنى ئۆشۈر دەپ ئاتىلىدۇ. ئۆشۈر دەپ ئاتالغاندىن كېيىن، 10 كىلونىڭكى 1 كىلونى بېرىش كېرەك، 10 تال بولسا بىر تالنى بېرىش كېرەك، 100 كىلو بولسا 10 كىلو، 1 تون بولغان بولسا، مانا 100 توننىڭكى ئۆزىنى، مەسىلەن، 1 تون بولغان بولسا 100 كىلونى. بۇنىڭكى زاكىتىنى بېرىشچۇ كېرەك. ئەمدى يەردىن چىققان نەرسىنىڭكى ئۆزىدە ئىككى خىل بولىدۇ. بىرسى ئوندىن بىرنى بېرىش، يەنە بىرسى نىسپۇل ئۇشرى دەيدۇ. نىسپۇل ئۇشرى دېگەن ئوندىن بىرنىڭكى يېرىمى. يەنى 10 كىلو چىققان بولسا يېرىم كىلو. بۇ بىر خىل. يەنە بىر خىل بار، ئۇشر، يەنى ئوندىن بىرى. ئوندىن بىرنى بېرىمىز. يەنە بىرسى بار، ئوندىن بىرنىڭكى يېرىمى. يەنى 10 كىلو بولغان بولسا، ئۇنىڭ يېرىم كىلوسىنى. بۇ بىر. يەنە بىرسى، ئاندىن كېيىن 10 كىلو بولغان بولسا، ئۇنىڭكى 1 كىلونى بېرىش. بۇ قانداق بولىدۇ دېسە، دېھقان ئۆزىنىڭكى ئاشۇ زېمىننى تېرىغان ۋاقتىنىڭ ئۆزىدە قانداق تېرىدى؟ ئۇنىڭغا چىقىم تارتىپ، مەسىلەن، ئۇنىڭغا چىقىم تارتىپ، ئۇنىڭغا شۇ تېرىدىمۇ؟ مەسىلەن، يامغۇر سۈيى، ئېرىق سۈيى دېگەنلىدەك مۇنداق ھېچقانداق بىر جاپا تارتماستىنلا، ئۇ ئادەم ئۇ زېمىننىڭكى ئۆزىنى شۇنداق تېرىپ، ئاشۇ سەۋەبتىن چىققان مول ھوسۇلمۇ؟ ياكى ئۇ ئادەمنىڭكى ئۆزى، مەسىلەن، ئۇ يەر قۇدۇق كولاپ، قۇدۇق كولاش ئارقىلىق ئۇ يەرنىڭكى تەھتىدىكى سۇنىڭكى ئۆزىنى تارتىپ ئەچىقىپتۇ. تارتىپ ئەچىقىشسا يا قۇدۇق بىلەن ئەچىقىپتۇ، ياكى بۇرۇنقى دەۋرنىڭكىدەك تۆگە ياكى بولمايدۇ كالا، ئېشەكنى مۇشۇنداق ئىشقا سېلىش ئارقىلىق مۇنداق ئەچىقىپ سۇنى شۇنىڭ بىلەن سۇغۇرۇپتۇمۇ ئۇ زېمىننىڭكى ئۆزىنى؟ مانا بۇ ئىككى خىل بولىدۇ. ئەگەر ئۇ ئادەمنىڭكى زېمىننىڭكى ئۆزى، مەسىلەن، ئاسماننىڭكى سۈيى، يامغۇرنىڭكى سۈيى، مەسىلەن، بۇلاقنىڭكى سۈيى ۋە ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، بۇلاقتىن كەلگەن ئېرىقنىڭكى، دەريانىڭكى سۈيى بوپتۇ. بۇ چاغنىڭ ئۆزىدە ئۆشۈر، يەنى ئوندىن بىرنى بېرىش كېرەك. ئەمما ئۇ ئادەمنىڭكى ئۆزى قۇدۇق كولاش ئارقىلىق، مەسىلەن، جاپا، يەنى ئىش ھەققىنى ئۇ ئادەم چىقىم تارتىش ئارقىلىق قىلىنغان سۇ بولغان بولسا، بۇنىڭدا سۇغارغان زېمىن بولغان بولسا، ئۇنىڭدا نېمە بەردى؟ ئۇنىڭدا نىسپىل ئۇشۇر. يەنى ئوندىن بىرنىڭكى يېرىمىنى. مەسىلەن، 10 كىلو بولغان بولسا، يېرىم كىلو. 100 كىلو بولغان بولسا، مەسىلەن، 5 كىلو بېرىدۇ. مەسىلەن، 1 توننا بولغان بولسا، 50 كىلو بېرىدۇ. ما زېمىننىڭكى ئۆزىدە. بۇ چىققان مەھسۇلاتنىڭكى ئۆزىدە. ئەمما مېۋە-چېۋىلەرنىڭكى ئۆزىدە شۇ ئوندىن بىرنى نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بېرىدۇ ئەمدى. ئەمدى ئۇ زېمىننىڭكى ئۆزى، مېۋە-چېۋىلەرنىڭكى ئۆزىدىمۇ، مەسىلەن، يامغۇردا، دېڭىزنىڭكى ياكى بۇلاقنىڭكى سۈيىدە يا دەريانىڭكى تاتلىق سۈيىدە مۇنداق ئۆزلۈكىدىن جاپا تارتماستىنلا كېلىدىغان، مۇنداق بىر چىقىم تارتماستىنلا كەلگەن سۇ بولغان بولسا، ئۇ شۇنداق بولىدىغان گەپ. ئەمما ئۇنىڭدا، مەسىلەن، قۇدۇق سۈيى ئارقىلىق يەرنىڭكى تەھتىدە كولاش، يەرنىڭ تەھتىدە كولا دېگەن ئۇ ئادەم چىقىم تارتىدۇ. ئۇ يەردىن ئۇنىڭغا پۇل كېتىدۇ. پۇل كەتكەن بولغاندىن كېيىن شۇ ئارقىلىق ئۇنىڭغا ئىسلام دىنىمىز بۇنى يەڭگىللىتىپ، يېرىمنى، چىققان نەرسىنىڭكى ئوندىن بىرنىڭكى يېرىمىنىچۇ بېرىدۇ. ئەمدى مېۋە-چېۋىنىڭ ئۆزىدىمۇ ئاشۇنداق بولغان بولسا، ئۇنىڭدىمۇ شۇ ئوندىن بىرنىڭ يېرىمىنىچۇ بېرىدۇ. ئەمدى بۇنىڭدا مانا ئىسلام دىنىمىز ھازىر نېمە دەيدۇ؟ بىز مۇشۇنىڭغىچۇ قارايمىز. ئاسمان سۇغارغان زېمىن. ما سەقەتھۇس سەمائۇ، يەنى سەقا دېگەن نېمە قىلدى؟ سۇغاردى. ما دېگەن مەپئۇل، ئەسسەما پائىل. يەنى ئاسمان سۇغارغان نەرسە باركەن. ئاسمان نېمە قىلدى؟ ئاسمان سۇغارمايدۇ، يەنى يامغۇر سۇغارغان. ئاسماندىن چۈشكەن يامغۇر نېمە قىپتۇ؟ بىر زېمىننى سۇغۇرۇپتۇ. ياكى ئۇ نەرسىنىڭكى، ئۇ زېمىننىڭكى ئۆزىنى سەيھەن، يەنى سۇنىڭكى ئۆزى ئېقىش ئارقىلىق، مەسىلەن، بىزنىڭكى ۋەتەندىكىدەك ئاشۇنداق تاغ، ئۇ يەر، بۇ يەردىن بۇلاقلاردىن كېپتۇ. كېلىش ئارقىلىق بۇ ئادەم ئۇ سۇنى شۇ ئارقىلىق نېمە قىپتۇ؟ ئۇنى سۇغۇرۇپتۇ. سۇغارغان بولسا، مانا بۇ سۇغارغان بۇ زېمىندىن چىققان مەھسۇلاتلارنىڭكى ئۆزىدە ئوندىن بىرنى بېرىدۇ. مەيلى ئۇ چىققان نەرسىنىڭ ئۆزى ئاز بولسۇن، مەيلى كۆپ بولسۇن. مەيلى ئاز بولسۇنكى، مەسىلەن، 10 كىلو چىقسۇن ياكى بولمايدۇ، ئۇ جىق بولسۇنكى، مەسىلەن، 10 توننا، 100 توننا، 200 توننا چىققان بولسۇن. مانا ئاشۇ يامغۇر سۈيىدە، ئېرىق سۈيىدە، دەريا سۈيىدە شۇنداق سۇغارغان زېمىندىن چىققان مول ھوسۇللارنىڭكى ئۆزىدىن، مەھسۇلاتلاردىن ئۇ ئادەمنىڭكى ئۆزى مانا ئوندىن بىرنىچۇ بېرىدۇ. مەسىلەن، 10 توننا چىققان بولسا، 1 توننى بېرىدۇ. 1 توننا چىققان بولسا، 100 كىلو بېرىدۇ. 100 كىلو چىققان بولسا، 10 كىلونىچۇ بېرىدۇ. مەسىلەن، 10 كىلو چىققان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئادەم نېمىنى بېرىدۇ؟ 10 كىلو چىققان بولسا، 1 كىلونىچۇ بېرىدۇ. مەسىلەن، مېۋە-چېۋىلەرنىڭكى ئۆزىدىمۇ، مەسىلەن، 10 توننا چىققان بولسا، 1 تون. مەسىلەن دەيلى، 1 تون چىققان بولسا، 100 كىلو، 100 كىلو چىققان بولسا، مەن 10 كىلو، 10 كىلو مېۋە چىققان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نەرسىنىڭكى نېمىسىنى بېرىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا 10 كىلو چىققان بولسا، 1 كىلونى، 10 تال چىققان بولسا، بىر تالنى بېرىش. بۇ ئىسلام دىنىمىز دېھقانلارنىڭكى ئۆزىدە، مانا دېھقانلارنىڭكى گەدىنىگە ۋاجىپ قىلغان نېمە ئۇ؟ پەرز بولىدۇ. ئەمدى شۇ مەھسۇلاتلارنىڭكى ئىچىدىن پەقەت مانا شېكەر ۋە ئۇنىڭدىن باشقا ئوتۇن ۋە ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، نېمە بار؟ ھەشىش، مانا ئوت ياش بار. مانا بۇنىڭدا نېمە بەرمەيدۇ؟ زاكاتچۇ بەرمەيدۇ. بۇنى زاكات كەلمەيدۇ. مەسىلەن، تاتلىق قومۇشلا باركەن. مەسىلەن، بىزنىڭكى رايونلىرىمىز يوق، باشقا يەرنىڭكى ئۆزىدە قەسب پارسى دەيدۇ. مەسىلەن، نېمە ئۇ؟ تاتلىق قومۇش. مەسىلەن، تاتلىق قومۇش، يەنى ھىندىستان، پاكىستان، ئاشتاق يەرنىڭ ئۆزىدە قومۇشقا ئوخشاش مۇشۇنداق نەرسە بار. ئۇنى ماشىنىغا نېمە قىلىش سىقىپ، بۇنىڭ سۈيىنىچۇ چىقىرىدۇ. مانا بۇ. ئۇنىڭدىن باشقا، ئوتۇن. مانا ئوتۇنغا ئائىت بولغان قۇرۇق ئوتۇنلار بار. مانا ئاشۇنداق ئوتۇنغا ئائىت بولغان مېۋە-چېۋە چىقمايدىغان ئاشۇنداق دەرەخلەرنىڭكى نېمىسى بولغان بولسا، ياكى ئوت ياش بولغان بولسا، بۇ ئوت ياشنىڭكى ئۆزى، بۇلارنىڭكى ئۆزىنى، مانا يامغۇر ياغدى، يامغۇردىن چىققان سۇ بىلەن سۇغۇرۇلۇپتۇ، ياكى ئۆستەڭدىن كەلگەن سۇ بىلەن نېمە قىپتۇ، دەريادىن ئۇنى سۇغۇرۇلۇپتۇ. سۇغۇرغان بولسا، بۇنىڭدا زاكات كەلمەيدۇ. بۇنىڭ نېمە كەلمەيدۇ؟ ئۇنىڭدا زاكاتچۇ كەلمەيدۇ. ئەمدى بۇ يېشى، مەسىلەن، قومۇش دەيلى، تاتلىق قومۇش ياكى ئوتۇن ياكى ئوت ياشنىڭكى ئۆزىدە ئۇ ئادەم ئاشۇ زېمىندا ئاشۇ چىقىپ قالغان بولسا، زاكات كەلمەيدۇ. ئەمما بۇنى تىجارەت قىلىمەن دەپ، مەسىلەن، يېشىل قومۇشنىڭكى ئۆزىنى ئۇ ئادەم تازا كۆپەيتىپ، ھازىر ئەمدى تىجارەت پۇل تاپىمەن دەپتۇ. ئۇنچانىڭكى ئۆزىدە. ياكى بولمايدۇ، ئوتۇننىڭكى ئۆزىنى بۇ ئادەم يىغىپ، ئۇ يەر بۇ يەردە شۇ ئارقىلىق مەن بۇنىڭدىن تىجارەت پۇل تاپىمەن دەپتۇ. ھازىر ئوتۇننىڭكى ئۆزىمۇ پۇل بولۇپ كەتتىغۇ ئەمدى. ياكى بولمايدۇ، ئوت ياشنىڭكى ئۆزىنى بۇ ئادەم شۇ ئورۇپ، يا شۇ، مەسىلەن، ياز، كۈز ۋاقتىنىڭكى ئۆزىدە شۇ ئارقىلىق بۇنى سېتىپ، مەن ھازىر 5 كويغا ئېلىپ، مەسىلەن، قىش ۋاقتىنىڭ ئۆزىدە 7 كوي، 7.5 كوي ياكى 10 كويغا چىقىدۇ. مەن شۇ چاغنىڭ ئۆزىدە پايدا ئالىمەن دەپ ئۇنىڭغا پۇل قوشۇپ، شۇ ئارقىلىق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ تىجارەت مېلى بولىدۇ. ئۇ تىجارەت مېلى بولغان بولغاندىكىن، بۇ مالنىڭكى ئۆزىدە 2.5% زاكات بېرىش نېمە ئۇنىڭدا ۋاجىپچۇ بولىدۇ. ئەمدى دولاپ ۋە دانىيە بىلەن سۇغۇرۇلغان زېمىن بولغان بولسا. مەسىلەن، دولاپ دېگەن گەپنىڭ ئۆزى، بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە قۇدۇق كولايدۇ، قۇدۇق كولىغاندىن كېيىن، ئاشۇ قۇدۇقنىڭكى تەكتى سۇنى بۇنداق ئايلىنىدىغان نەرسە بار. مانا دولاپ، دالە دەيدۇ، يەنى، بۇ ھېلىقى ئايلاندى نېمە دېگەن گەپ. مۇشۇ دانىيە، دانىيە دېگەن، دالىيە دېگەن گەپنىڭكى ئۆزىمۇ، بۇ نېمە بولغان بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇمۇ ئاشۇ قۇدۇقتىن چىققان سۇنىڭكى ئۆزىنى مۇشۇ كالا ياكى تۆگە يا ئېشەكنى قېتىش ئارقىلىق، مانا ئۇنىڭغا مۇشۇنداق ئايلاندۇرۇپ، يەنى قۇدۇقنى نېمە قىلىش ئارقىلىق، شۇ ئارقىلىق سۇ چىققان سۇدىن نېمە قىپتۇ؟ ئۇ زېمىننى سۇغۇرۇپتۇ. مەسىلەن، ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە ئۇ يوق. ئەمما ھازىر نېمە بار؟ قۇدۇق كولاش بار. قۇدۇق كولاش ئارقىلىق ئۇنىڭكى يەرنىڭكى تەكتىنى شۇ قىلىش ئارقىلىق ھەمدە ئېلېكتىرىك نېمىنى ئەكېلىدۇ، يەنى توكنى ئەكېلىش ئارقىلىق، توك ماشىنىسىنى ئەكېلىش ئارقىلىق موتورنى، شۇ ئارقىلىق ئۇ ئادەم يەرنىڭ تەكتىدە سۇنى ئاشتاق نېمە قىپتۇ، چىقىرىپ، ئۇ ئادەم زېمىننىچۇ سۇغۇرۇپتۇ. زېمىننى سۇغارغان بولسا، شۇ زېمىندىن چىققان نەرسىنىڭكى، مەھسۇلاتلارنىڭكى، مانا قانچىنى بېرىش ۋاجىپ بولىدۇ؟ مانا ئوندىن بىرنىڭكى يېرىمىنى. مەسىلەن، 10 كىلو چىققان بولسا، يېرىم كىلو. 100 كىلو چىققان بولسا، 10 كىلو ئەمەس، 5 كىلو. مەسىلەن، 1 تون چىققان بولسا، 100 كىلو ئەمەس، 50 كىلو. مەسىلەن، 10 تون چىققان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزى قانداق بېرىپتۇ؟ ئۇ چاغدا 10 توننىڭكى بىرسى، مانا، 1 تون بېرىپتۇ. بۇنىڭدا، شۇنىڭدا چىققان بولغاندىكىن، ئۇنىڭدا قانچىلىك بېرىدۇ؟ 500 كىلو. مانا، زاكىتىنى بېرىش نېمە ئۇ؟ بۇ ۋاجىپ. مانا، بۇنى ئەمدى دېھقانلىرىمىز مۇشۇ يەرنى تېرىپ، ئۆزەم مۇشۇ مەنپەئەتلىنىمەن، ئۆزەمنىڭ جېنىنى باقىمەن، ساقلاپ بىر يىلغىچە يېمەك-ئىچمەك، مانا مۇشۇ شەكىلدە قىلىمەن دەپ ئاشۇنداق قىلغان بولسا، مانا بۇ چىققان مەھسۇلاتقا نىسبەتەن ئىككى خىل مانا زاكات، يەنى ئۆشۈرنىچۇ بېرىدۇ. ئەمما ئۇ ئادەمنىڭ ئۆزى زېمىن ئېپتۇ. مەسىلەن، زېمىن ئېلىش يا كىرالاپتۇ، يا زېمىن ئىجارىگە ئېپتۇ. ئالغاندىكى بۇنى قىلىش ئارقىلىق بۇ ئادەم بۇنىڭدىن مانا تېرىپ ياكى مېۋە-چېۋىنى قىلىپ، بۇنىڭكى ئۆزىدىن مەن پايدا ئالىمەن دەپ تىجارەت شەكلىدە، تىجارەت شەكلىدە ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئۇنى قىلغان بولسا، ئۇ چاغنىڭ تىجارەت ماللىرىنىڭ قاتارىدا زاكاتىنى شۇ بېرىدۇ. ئۇ چاغدا ئوننىڭ بىرىنى شۇ دېمەيمىز ئەمدى. بۇ ئەمدى. ئەمدى ولا تحسب مؤونته والخرج عليه دەيدۇ ئەمدى. ئەمدى ھېسابلانمايدۇ. شۇ چىققان نەرسىنىڭكى، شۇ زېمىندىن چىققان نەرسىنىڭكى مانا چىقىمىنى. چىقىمىنى ھېسابلىمايمىز. مەسىلەن، ئۇ ئادەمدىن 100 كىلو بىر نەرسە چىقىپتۇ. 100 كىلو نەرسە چىققان ۋاقىتتىكى ئۆزىدە مانا ئۇ ئىككى خىل زېمىندىن چىقىدۇ. بىرسى يامغۇر سۈيىدىن، يەنە بىرسى بۇلاق سۈيىدىن، نېمە، قۇدۇقنىڭ سۈيىدىن. يامغۇر سۈيىدىن بولغان بولسا، دەريا، ئېرىقنىڭكى سۈيىدىن ئوندىن بىرى. قۇدۇق سۈيى بولغان بولسا، قۇدۇق سۈيىدىن چىققان مەھسۇلات بولغان بولسا، يېرىم، نصف العشر، ئوندىن بىرىنىڭ يېرىمى بولىدىغان بولدى. ئەمدى بۇ يەردە ئەمدى بۇ ئادەم ئۆشۈرنى بەرگەن ۋاقىت ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئۆشۈرنى بەردىم يا ئوندىن بىرىنى ياكى بولمايدۇ، ئوندىن بىرىنىڭ يېرىمىنى دېگەن ۋاقىت ئۆزىدە، مەن مانا چىقىم قىلغانتىم. مانا، مانا چىقىم قىلىپ، مەسىلەن، 10 كىلو، 100 كىلو كەلگەن بولسا، مەسىلەن، دەيلى. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى چىقىمىغا، مەسىلەن، 100 كوي كەتكەنتى. ياكى 5 كىلولۇق بىر نەرسە، بۇنىڭ چىقىمى كەتتى دەپ، 5 كىلونى چىقىرىۋېتىپ، مەسىلەن، 95 كىلو دەپ ئۇنداق نېمە قىلمايمىز، ئۇنداق ھېسابلىمايمىز. مەسىلەن، 10 تون كەلگەن بولسا، 10 توننىڭ ئۆزى 1 تونلۇق، 1 توننىڭكى، مەسىلەن، باھاسى قەدەر چىقىم كېتىپتۇ. ئۇنداق بولغان 9 تون بولدى بۇنىڭكى دەپ ئۇنداق نېمە قىلمايمىز، ئۇنداق ھېسابلاپ قىلمايمىز. ھېسابلاپ قىلماي، ئۇ ئادەم ئۇنىڭ چىقىمىنى، ئۇنىڭدىن ئۆشۈرنى بېرىشتە ئۇنى ھېسابلىمايدۇ. چىققاندىن كېيىنلا شۇنىڭكى ئوندىن بىرىنى نېمە قىلىدۇ؟ بېرىدۇ. شۇنىڭدەك، والخرج عليه. مانا شۇ زېمىننىڭكى ئۆزىدىن چىققان دۆلەت تەرىپىدىن قويغان باجنىمۇ نېمە قىلمايدۇ؟ ھېسابلانمايدۇ. يەنى دۆلەتنىڭكى ئۆزىنىڭكى، دۆلەتكە، مەسىلەن، ما ئۆشۈر دېگەن ئىسلام دىنىمىزدىكى مۇسۇلمان بولۇش ئارقىلىق ئاللا تائالا بۇ ئادەمنىڭكى گەدىنىگە پەرز قىلغان بىر ئىبادەت. ئەمما ما دۆلەت تەرىپىدىن قويۇلغان نەرسە نېمە دەيمىز ئۇنى؟ خەرج دەيدۇ. يەنى باج. باج دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئادەم ئۆشۈرنى مانا بېرىشتە مەن مۇسۇلمان، مۇئمىن بولۇش ھېسابى بىلەن بەردىم دېگەن گەپ، بۇ بولىدۇ. ئەمما دۆلەت ئېتىبارى بىلەن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، دۆلەت ئۆزىنىڭكى ئېھتىياجىغا ئاساسەن، مەسىلەن، ھەر چىققان زېمىندىن ئۆشۈردىن باشقا، مەسىلەن، ياكى ئىسلامىي دۆلەت ئۇنداق قىلمايدۇ ئەسلىدە. يا ئىسلامىي دۆلەتتىن باشقا بىر دۆلەت ئاشۇنداق قىلغان بولسا، بۇنىڭ باج ئالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ باجنىڭكى ئۆزىنى مانا بېرىدىغان ئۆشۈرنىڭكى ئۆزىدىن نېمە قىلمايمىز، چىققان مالدىن ھېسابلىمايمىز. ھە، مانىغا مەن نېمە قىپتىم؟ مانىڭكى ئۆزىگە 100 كىلو چىقىپتى. چىققاندىن كېيىن مانا دۆلەت ھازىر 5 كىلو ئېلىۋالىدىكەن. ئۇنداق بولغاندىن كېيىن، ئاشۇ 10 كىلو بەردىم ئوندىن بىرىنى. ئۇنداق بولغاندىن كېيىن 5 كىلونى باجغا بەردىم. ما 10 كىلونى ئۆشۈرگە بېرىمەن دېمەيدۇ. ئۇ ئۇنى نېمە قىلىدۇ ئۇ ئادەم؟ 5 كىلونى ھۆكۈمەت ئالغان بولسا، دۆلەت ئالغان بولسا، ئۇنى دۆلەت، ئۇ دۆلەتنىڭ ھەققى ئۇ تۈگىدى. ئەمما ما ئىسلام دىنىنىڭكى، ئىسلام دىنىمىزنىڭكى مۇسۇلمان بولۇش ئېتىبارى بىلەن ئاللا تائالا شۇ ئىبادەت قىلىش ئۈچۈن ياراتقان بولغاندىكىن، شۇ ئېتىبارى بىلەن مانا ۋاجىپ بولغان نېمە بولغان بولىدۇ ئۇ؟ پەرز بولغان بولىدۇ، ئۇنى نېمە قىلمايدۇ، ئۇنى ھېسابچۇ قىلمايدۇ. مانا ھېسابچۇ قىلمايدۇ. شۇنىڭدەك، مانا بىر ئادەم، مانا قەيەردە ياشاۋاتقان بولسا، دۆلەت تەرىپىدىن ئېلىنغان باجنىڭكى ئۆزىنى شۇ زاكات ئېلىنغان مالغا ھېسابلىمايدۇ. بۇ بىر نېمە ئۇ؟ قانۇن. مەسىلەن، بىر ئادەم بىر يەردە ياشاپتۇ. ياشىغان بولسا، مەسىلەن، نەدە ياشىساق، ھازىر دۆلەتلەر ھازىر، مەسىلەن، كاپىر دۆلەت بولسۇن ياكى كاپىر ئەمەس، مۇسۇلمان دەپ، خەلقلىرى مۇسۇلمان دەپ ئاتالغان بىر دۆلەتلەر بولسۇن، شۇ دۆلەتتە مانا ئايلىق نېمە ئالىدۇ؟ باج ئالىدۇ. مانا ئىسلام دىنىمىزدىن بەركىتكەن ئۇ زاكات نېمە؟ يىلدا بىر قاتار بېرىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئادەم دەيدىكى، ما دۆلەتكە مەن بەرگەن باج بار. باج بولغاندىكىن شۇ باجنىڭكى ئۆزىنى مەن نېمە قىلىمەن؟ ئۇنى مەن ھېسابلايمەن. مەن ئۇنى ھېسابلىغاندىكىن شۇ زاكات، شۇ ئۆشۈر، شۇ يەنى باجنىڭكى ئۆزىنى ھېسابلاپ، زاكات قاتارىدا بۇنى ھېسابلايمەن دېسە قەتئىيچۇ بولمايدۇ. بۇ بىر نېمە ئۇ؟ ئۆلچەم. بۇنىڭغا نېمە قىلىش كېرەك؟ دىققەتچۇ قىلىش كېرەك. ئەمدى يەردە چىققان مەھسۇلاتلار دېدۇق. ئەمدى يەردىن چىققان مەھسۇلاتلارنىڭكى ئۆزىدىن، يەردە زېمىندىن چىققان مەھسۇلاتلار شۇنداق بولىدۇ. ئەمما ھەسەل بار ئەمدى. ئەمدى ھەسەلدە مانا ئاللا تائالا مانا ئىنسانلار مەنپەئەت ئالسۇن دەپ ياراتقان بىر مەخلۇقات بار، يەنى ھەسەل ھېرىسى. مانا ئىنسانلار بۇنىڭدىن پايدا ئالىدۇ. ئەمدى شۇ ھەسەل ھېرىسى قانداق قىلىمىز دەيدۇ ئەمدى. ھەسەل ھېرىسى كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇنىڭدىنمۇ، ھەسەلدىنمۇ يەنە ئاشۇنىڭدىن قانچىنى بېرىدۇ؟ ئوندىن بىرنى بېرىدۇ. مەيلى ئۇ چىققان نەرسە كۆپ بولسۇن ياكى نېمە بولسۇن، مانا ئۇ، مەسىلەن، جىق بولسۇن، قاچانكى شۇ ھەسەلنىڭكى ئۆزىنى ئۆشۈر زېمىندىن ئېلىنسا، يەنى ئاش ھەسەلنىڭكى ئۆزىنى، ھەسەل ھېرىسى ئۆشۈر زېمىننىڭكى چىققان ئاشۇ چېچەكلەردىن، ئاشۇ زىرائەتنىڭكى چېچەكلىرىدىن ئاشۇنى يەپ، شۇنىڭدىن ھەسەلچۇ چىقىرىپتۇ. چىقارغان بولسا، ئەسلى بۇ ھەسەلنىڭ كەلگەن يېرىنىڭكى ئاساس مەنبەيى نەدىن كەلدى؟ زېمىندىن، ئۆشۈر زېمىندىن كەلگەن بولدى. ئانداق بولغاندىكىن بۇ يەردىن چېچىكىنى، بۇ يەرنىڭ گۈللىرىنى يەپ، ئاشۇنىڭدىن چىققان ھەسەل بولغاندىكىن، بۇ ھەسەلنىڭكىمۇ 10 كىلو بولسا 1 كىلو، 100 كىلو بولغان بولسا 10 كىلو، 1 توننا بولغان بولسا 100 كىلونى مانا زاكات قىلىپچۇ نېمە قىلىش كېرەك؟ بۇنى بېرىشچۇ كېرەك. بۇ ناھايىتى بەك نېمە ئۇ؟ مۇھىم. ئەمما ئۇ ئادەمنىڭ ئۆزى، مەسىلەن، نېمە قىپتۇ؟ ئۇ ئادەم ھەسەل ھېرىسى ئېپتۇ. ئۇ ئادەم بېقىپتۇ. بۇ ئادەم شۇنىڭغا پۇل سەرپ قىپتۇ. پۇل سەرپ قىلىش ئارقىلىق بۇنىڭدىن مەن نېمە قىلىمەن؟ بۇنىڭدىن مەن تىجارەت قىلىپ پايدا ئالىمەن دەپتۇ. مەسىلەن، ھازىر شۇ ئىش بولۇپ كەتتىغۇ ھازىر. مانا مەن ئۇنىڭدىن نېمە قىلىمەن؟ پايدا ئالىمەن دەپتۇ. دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە، مانا ئۆلىمالىرىمىز دېسە، شۇنداق بولسۇن، بۇنىڭدا ئۆشۈرۈۋەر دەيدۇ. بەزىلەرلىرى ئاشۇ زېمىن، ئاشۇ ھېلىقى تىجارەت ماللىرىنىڭكى قاتارىغا قوشۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە چىققان شۇ مەھسۇلاتلاردىن كېيىن، ئاشۇ قىممەتلىك مەھسۇلاتلار قانچە چىققان بولسا، شۇنىڭكى يۈزدىن قانچە، 2.5 پىرسەنتنىچۇ زاكات قىپچۇ بېرىدۇ. ئەسلى پۇل قوشۇپ، پايدا ئالغان، مەسىلەن، 100 مىڭ كويلۇق ھەسەل ھېرىسى ئېپتۇ. ئۇنىڭغا، مەسىلەن، ھەسەل ھېرىسى تۇرىدىغان، مەسىلەن، قاپ ئېپتۇ دېگەنلىدەك ئاشتاق بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى ئالغان نەرسىنى ھەممىنى قوشۇپ، ئەسلى پۇل بولغان بولىدۇ. ئۇنىڭدىن چىققان ھەسەلنى ئاندىن كېيىن قانچىلىك پايدا ئالدى؟ ئۇنىڭدىن پايدا ئالغان بولسا، ئۇنىڭ پايدىنى قوشۇپلا، شۇنىڭكى چىققان ئومۇمىي مەھسۇلاتلارنى ھەسەلنىڭكى ئۆزىدىن يۈزدىن 2.5 پىرسەنت زاكىتىنىچۇ بېرىدۇ. بۇ تىجارەت ماللىرىنىڭ قاتارىغىچۇ كىرىدۇ. ئەمدى بۇ يەردە بىر گەپ بار ئەمدى، ئەرزۇل ئۇشرىيەتى ئىزەشتەراھا زىممىيۇن دەپ. ئەمدى مۇسۇلمانلارنىڭكى مۇسۇلمان بولۇپ ئۆز ئىختىيارى بىلەن ئاشۇ بولغان زېمىننىڭكى ئۆزىنى ئىسلام دىنىمىزدا ئۆشرى زېمىن دەيمىز. يەنى ئۆز ئىختىيارى بىلەن ئۇنى نېمە مۇسۇلمان بوپتۇ. مەسىلەن، بىزنىڭ رايونلىرىمىزدىكىدەك ۋە باشقىلارنىڭكىدەك. ھازىر بۇنداق بىر ئاغرىيدىغان ئىشمۇ ھازىر يوقاپ كەتتىغۇ ئەمدى. ئەمدى مۇشۇنداق ئۆشرى زېمىن، قاچانكى بۇنى زىممىي بىر ئادەم سېتىۋالغان بولسا، زىممىي دېگەن نېمە دېگەن گەپ؟ زىممىي دېگەن ئىسلامىي دۆلەتنىڭكى پۇقراسى بولۇپ ياشىغان كاپىر دېگەن گەپ. يەنى ئىسلام دىنىغا ئېتىقاد قىلمايدىغان بىر كاپىر، مانا ئىسلام دۆلىتىنىڭكى پۇقراسى بولۇپ ياشاپتۇ. پۇقراسى بولۇپ ياشىغان ۋاقتى ئۆزىدە، مانا ئۇ ئادەم زاكات بەرمەيدۇ، زىممىي. ئۇ نېمە بېرىدۇ؟ ئۇ ئادەم ئىسلامىي دۆلەتكە باج بېرىدۇ. بۇ ئۆشۈر دېگەن ئىبادەت. بۇ كاپىر، بۇ زىممىي، ئۇ ئۆشۈر بېرىمەن دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭغا ئالدى بىلەن پەرز بولغان نەرسە نېمە؟ مۇسۇلمان بولۇش. ئىمان ئېيتىش، ئاندىن كېيىن ناماز ئوقۇش، ئۇندىن كېيىن بۇ پەرز بولىدۇ. ئەمما بۇ ئىسلام دىنىنىڭ پۇقراسى بولۇپ ياشايمەن دېسە، ئۇ كاپىرنىڭ ئۆزى، بۇنى زىممىي دەيمىز. يەنى زىممىي، ئۇ ئىسلام دۆلىتى، ئۇ ئادەمنىڭكى، ئاشۇ ھەر بىر پۇقرا ئۇنىچۇ ئۆزىنىڭكى مۇسۇلمان پۇقراسىدەك ئاشۇنداق قوغدايدۇ ئەمدى. بۇنىڭ قارشىلىقىدا ئۇ كاپىر نېمە بېرىدۇ؟ ئىسلام دۆلىتىگە باج بېرىدۇ. مەسىلەن، ئايدا بەش كوي ياكى ھەر ئايدا بەش كوي، ھەر بىر جانغا، ھەر بىر جانغا قارىتاپ مۇشۇنداق باج بېرىدۇ. بۇ نېمە دەيمىز ئۇنى؟ خاراج، خەرج دەيمىز. ئەمدى مۇشۇ ئۆشرى زېمىننىڭ ئۆزى كاپىر سېتىۋالغان بولسا، يەنى ئىسلام دۆلىتى ياشاۋاتقان كاپىر سېتىۋالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ زېمىننىڭكى ئۆزى خاراجىغا ئۆرۈلۈپ كېتىدۇ. ئۆشرى زېمىن خاراجىغا ئۆرۈلۈپ، كاپىر ئۆزى نېمە بولغاندىن كېيىن، كاپىر سېتىۋالغان بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە سېتىۋالغان بۇ زېمىننىڭ ئەسلى ئۆشرى ئىدى. مۇسۇلماننىڭ زېمىنى ئىدى، مەن ئۆشرى بېرىمەن دېمەيدۇ. دەرھال ئۇ كاپىر سېتىۋالغاندىن كېيىن، ئۇ دۆلەت ئۇنىڭدىن نېمە ئالىدۇ؟ باج ئالىدۇ. ما ئۆشرىنى يىغقان چاغدا، ئۇ چاغدا چىققان چاغدا بىر ئالىدىغان گەپ. ما خاراج دېگەن، ئۇ دۆلەت ئۆزىنىڭكى ئاشۇ ئەھۋالىغا قاراپ، ئۇنىڭغا ھەر ئايدا يا بەش كوي قويامدۇ، يا 10 كوي قويامدۇ، يا 15 كوي قويامدۇ، يا ھازىرقىدەك، مەسىلەن، 18 كوي قويامدۇ ياكى 32% قويامدۇ دېگەنىدەك قويۇش ئۆزىنىڭكى ئىختىيارىدىكى ئەمەلىي ئەھۋالغا قاراپ قويىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ زېمىن نېمىگە ئۆرۈلۈپ كېتىدۇ؟ باج بېرىش زېمىنىغا ئايلىنىپچۇ كېتىدۇ. ئەمدى خاراجى زېمىنكەن. مەسىلەن، خاراجى زېمىن قاۋۇ، ئاشۇ كاپىرنىڭكى ئەسلى ئاشۇ يەرلىك كاپىر. ئۇ ئىسلام دىنى پەتھى قىلىپ، يەنى ئازاد قىلغاندىن كېيىنمۇ كاپىر ئۆزىنىڭكى زېمىنىدا قېلىپ قېلىشى تۇرۇپ قېپتۇ. ئۇ تۇرۇپ قالغان بولسا، ئۇ چاغدا نېمە بولىدۇ؟ ئۇ زېمىن خاراجى زېمىن بولىدۇ. شۇ چىققان نەرسىنىڭ يا يېرىمىنى بېرىسەن ياكى ئۈچتىن ئىككىسىنى بېرىسەن، قالغىنى سېنىڭ بولىدۇ دەپ كېلىشىدۇ. بۇ باج زېمىنى. مۇشۇنداق باج زېمىننىڭكى ئۆزىنى مانا بۇ مۇسۇلمان سېتىۋالغان بولسا، ئۇ زېمىننىڭكى ئۆزى ھەرگىز ئۆشرىگە ئايلانمايدۇ. يەنى مۇسۇلماننىڭكى ئۆزى ئاشۇ كاپىر زېمىندىن، ئاشۇ كاپىرنىڭكى ئىسلام دۆلىتىدە ياشاۋاتقان كاپىرنىڭكى زېمىنىنى سېتىۋالغان بولسا، سېتىۋالغاندىن كېيىن بۇ زېمىننىڭكى ئۆزى مۇسۇلمان ئالغانلىق سەۋەب بىلەن، سېتىۋالغان سەۋەب بىلەن، مانا ئوندىن بىرنى بېرىدۇ، ئايرىلمايدۇ. ئايلانمايدۇ. ئايلانماي، ئەسلى بۇ زېمىن نېمىتى؟ خاراجى زېمىنتى، سەن ئاشۇ سېتىۋالساڭمۇ، يەنە سەن بۇنىڭغا نېمە بېرىمىز؟ ئۇنىڭغا سەن باج بېرىسەن دەيمىز. چۈنكى باج نېمە ئۇ؟ ئېغىر. باج دېگەن شۇ ئۆشۈرنىڭكى ئىككى ھەسسىسىنى بېرىدۇ ئەمدى. يا ئۈچ ھەسسىسىنى بېرىدىغان گەپ، بۇ باج دېگەن ئېغىر بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن مۇسۇلمان بولغان ئادەم ئۇ ھېلىقى زىممىي بولغان ئادەمنىڭكى زېمىنىنى ئېلىۋېلىشتا دىققەتچۇ قىلىشچۇ كېرەك. ئەمدى، ولا شيء فيما يستخرج من البحر كاللؤلؤ والعنبر والمرجان. ئەمدى يۇقىرىدا ئەمدى زېمىندىن چىققان، تېرىغان ۋە ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، ھەسەل دېگەنلىدەك، بۇنىڭ ئۈستىدە توختالدۇق. ئەمدى بۇ يەردە دېڭىزدىن چىققان نەرسىدە ھېچقانداق بىر نەرسە يوق. دېڭىزدا چىققان نەرسە بار. مەسىلەن، نېمە؟ لۇئلۇ دېگەننى مەرۋايىت. مانا ئەنبەر دېگەننىمۇ ئەنبەر. مەرجان دېگەنمۇ ماجان. مانا مۇشۇ ماجانلار، مۇشۇ ئەنبەرلەر، مۇشۇ مەرۋايىت ۋە ئۇنىڭدىن باشقا ئىپا دېگەن نېمىدىن چىقىدۇ؟ مانا مۇشۇ نەرسىنىڭ ئۆزى ھەممىسى دېڭىزدىن چىقىدۇ. دېڭىزدا چىققان ۋاقتى ئۆزىدە، بۇ دېڭىزدىن چىققان مەھسۇلاتلارنىڭكى ئۆزىدە ئۇ ئادەم شۇ دېڭىزدا تېپىپ ئالغان بولسا، تاپقان بولسا، بۇنىڭدا ھېچقانداق نېمە كەلمەيدۇ. بىر نەرسە، نى زاكات، نى ئۆشرە، بىر نەرسىچۇ كەلمەيدۇ. ئەمما ئۇ ئادەم ئۇ نەرسىنى نېمە قىپتۇ؟ چىقىرىپتۇ. چىققان ۋاقتى ئەسلى، ئۆشرە دېگەن، زېمىندىن چىققان ۋاقتى ئۆزى بېرىدۇ ئەمدى. زېمىندە، دېڭىزدىن چىققان نەرسىنىڭ ئۆزى، مۇشۇ مەرۋايىت، ئەنبەر، ماجان دېگەنلىدەك نەرسىنىڭكى ئۆزىنى چىققان ۋاقتى ئۆزى قانداق كەلمەيدۇ، ئەمما چىققاندىن كېيىن بۇ ئادەم سېتىپتۇ. سېتىپتۇ. تىجارەت قىلىش مەقسىتىدە نېمە قىپتۇ؟ ئېپتۇ. تىجارەت قىلىش مەقسىتىدە سېتىپتۇ. ساتقان بولسا، بۇ مالنىڭكى ئۆزى، مەسىلەن، بىزنىڭ رايونلىرىمىزدىكىدەك، ئەنە، ھەرەملەرگە، ئۇ يەر بۇ يەرگە ئەكىرىپ، شۇ مەرۋايىتنى ئەكىرىپ ساتىدىغان بولۇپ كەتتى، تىجارەت قىلىپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ مالنىڭكى ئۆزى نېمىگە ئايلىنىپ كېتىدۇ؟ تىجارەت مالىغا ئايلىنىپ كېتىدۇ. ئەمما بۇ ئادەم دېڭىزدا چىققان نەرسىكى، دېڭىزنى بۇ ئادەم تېپىپتۇ. مۇشۇنداق مەرۋايىت، ئۇنىڭدىن باشقا ئەنبەر، مۇشۇنداق ماجان، بىر نەرسىنى ئاشۇ 5 كىلو، 10 كىلو تېپىپ ئالغان بولسا، ئۇ چاغدا چىقىرىپ قالغان بولسا، مانا چىققان ۋاقتى ئۆزىدە چىققانغۇچە ئادەمنىڭ ئۆزىگە ھېچقانداق بىر نەرسە كەلمەيدۇ. ئەمما ئۇ ئادەم چىقىپ بولغاندىن كېيىن ئۆزى ئىشلەتسە مەيلى، ئۆزى ئىشلەتسە كەلمەيدۇ. ئەمما ئۇ ئادەم ئىشلەتمەي، ئۇنى ئاپىرىپ، ئۇنى چىقىرىپ، ئۇنىڭدىن كېيىن ساتقان بولسا، ساتقاندىن كېيىن ئۇ ساتقان نەرسىنىڭكى پۇلى، مەسىلەن، مەرۋايىت ياكى شۇ پۇلنىڭ ئۆزىنى ئۆزىنىڭ ئەسلى پۇلىغا قوشۇپ، ئۇ چاغدا نىسابقا يەتكەن بولسا، ئۇ چاغدا زاكات بېرىدۇ. بۇنىڭ ئۈچۈن زاكات بېرىدىغان گەپ. ئەمما بۇ ئادەم يەنە ئۇنى ئاپىرىپ، يەنە ئۇنى تىجارەت مالىدا ئېلىپ، ئۇنى يەنە ساتقان بولسا، تىجارەت مالىنىڭكى قاتارىدا زاكاتچۇ بېرىدۇ. مەسىلەن، يەنە تاغدا تېپىلغان نەرسىدە. ولا فيما يوجد في الجبال. تاغدا تېپىلغان نەرسە بار. مەسىلەن، تاغدا. جىبال دېگەن نېمە؟ جەبەلۇن دېگەن تاغ، جىبالۇن دېگەن تاغلارغۇ. ھە. شۇ تاغلاردا تېپىلغان ئاشۇنداق نېمىلەر بار؟ مول ھوسۇل، ئاشۇنداق مەھسۇلاتلار بار. مەسىلەن، نېمە دەيمىز؟ گەچ. مەسىلەن، قاتتىق، يەنى تاش، ياقۇت، پەيرۇز، زۇمرەت تاش دەيدىغان. يەنى تاغنىڭكى ئۆزىدىن چىقىدىغان ھەر خىل قىممەت باھالىق تاشلار باركەن. مەسىلەن، قاشتېشى دەيمىز ھازىرقىدەك. مانا، چىقىدۇ. ئۇنىڭدىن باشقا، مانا، تۈمى ۋە ئۇنىڭدىن باشقا، مانا، ياقۇت دەيمىز. ئۇنىڭدىن باشقا پەيرۇز دەيدىغان بىر ناھايىتى قىممەت باھالىق بىر تاش بار. ئۇنى زۇمرەت تاش دەيمىز، يەنى. مانا مۇشۇ تاشلارنىڭكى ئۆزى تاغدىن چىققان بولسا، چىققان ۋاقتىنىڭ ئۆزىدە ئۇ ئادەم تاپقان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە چىققان ۋاقتىنىڭ ئۆزىدە ئۇ ئادەمگە نېمە بولمايدۇ؟ زاكاتچۇ ۋاجىپ بولمايدۇ. ئۇنىڭدا ئۆشۈرچۇ يوق. ئەمما ئۇ ئادەمنىڭكى ئۆزى ياقۇت ۋە ھاكازا بىر نەرسە كېرەكلەرنىڭكى ئۆزىنى، مەسىلەن، ئالتۇن، مەسىلەن، ئالتۇن تۈگىدى. مەسىلەن، تۈمى دەيلى، مىس دەيلى، يا ئۇنىڭدىن باشقا نەرسە كېرەك دەيلى. چىققان ۋاقىتنىڭ ئۆزىدە ئەمما يوق. ئەمما چىققاندىن كېيىن ئۇ ئادەم ساتىمەن دەپ، تىجارەتنى قىلىمەن دەپ، تىجارەت قىلغان مەقسىتى بولۇپ قالغان بولسا، نىيەت قىلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ مالنىڭكى ئۆزىگە تىجارەت نىيىتىدە بولغاندىن كېيىن، ئۇ مالنىڭكى ئۆزى تىجارەت شەكلىدە زاكاتچۇ ۋاجىپ بولىدىكەن، ئۇنىڭدا 2,5% زاكاتچۇ ۋاجىپ بولىدۇ. ئەمما بۇ ئادەم ئاشۇنداق تاغنىڭكى ئۆزىدىن مۇشۇنداق ياقۇت تاش، مۇشۇنداق كەھرىبا دەيلى، مەسىلەن، ھازىرقىدەك بىزنىڭكى ۋەتىنىمىزدىكىدەك، مەسىلەن، قاش تېشى. بىر قاش تېشى ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل تاغنىڭكى ئۆزىدىن چىققان قىممەت بۇيۇملۇق نەرسىلەر بار. مانا مۇشۇ نەرسىلەرنىڭكى ئۆزىدە ئۇنى چىققان ۋاقتىدا تاپقان ئادەمنىڭكى ئۆزى، چىققان نەرسە زاكات ۋاجىپ بولمايدۇ. ئەمما ئۇنى ساتتىما، مەن پۇل تاپىمەن بۇنىڭدا دەپ شۇنداق ساتقاندىن كېيىن، ئۇ ساتقان نەرسىنىڭكى ئاشۇ پۇلىدىن ئاندىن كېيىن نېمە كېلىدۇ؟ زاكاتچى كېلىدۇ. بۇنى تىجارەتنى قىلىپ، پايدا يەپ، مۇشۇنداق پۇلۇمنى ئاۋۇتىمەن دېگەندىن كېيىن، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇنىڭدا نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن زاكاتچۇ ۋاجىپچۇ بولىدۇ دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.